बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। अस्सलामु अलैकुम वरहमतुल्लाहि वबरकातुहू। मेरी प्यारी बहनों और मेरे प्यारे भाइयों, जब भी आपको अर्जेंट पैसों की ज़रूरत पड़ जाए या घर के अंदर रिज़्क़ की तंगी आ जाए या पैसों की कमी आ जाए और कहीं से कोई सबब ना बन रहा हो, तो आप इस वजीफ़े को सिर्फ़ एक मरतबा पढ़ लीजिए या कर लीजिए। इंशाअल्लाह अल्लाह करीम इतनी मालो दौलत अता फरमाएगा कि आपके पास किसी चीज़ की कमी नहीं रहेगी। खुद ब खुद पैसों का इंतज़ाम होता जाएगा। अल्लाह ताला मुसब्बिबुल असबाब है, वो आपके लिए कहीं ना कहीं से कोई ना कोई सबब बनाता रहेगा और इंशाअल्लाह आपकी ये परेशानी ख़त्म हो जाएगी, आपकी ये मुश्किल हल हो जाएगी। जितना भी मालो दौलत अल्लाह ताला से मांगेंगे वो अता फरमाएगा। जितनी भी आपकी हाजात होंगी अल्लाह ताला पूरी फरमाएगा। जितनी भी मुश्किलात होंगी आसान फरमाएगा। जितनी भी परेशानियां होंगी इंशाअल्लाह इस वजीफ़े के सदके ख़त्म हो जाएंगी। आपने ये अमल करना है और इस पर अमल करना है। इंशाअल्लाह सारी ज़िंदगी आप दुआएं देते जाएंगे। वीडियो को लाइक फरमा दें और पूरी तवज्जो के साथ इस वजीफ़े को पढ़ें और सुनें। इंशाअल्लाह बहुत फ़ायदा हासिल होगा। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। या सनदु या समदु या ज़ल जलाली वल इकराम। या काफी या शाफी या ज़ल जलाली वल इकराम। या वाफी या मुआफी या ज़ल जलाली वल इकराम। या कादिर या मुक़तदिर या ज़ल जलाली वल इकराम। या बसीर या ज़हीर या ज़ल जलाली वल इकराम। या बाइस या वारिस या ज़ल जलाली वल इकराम। या लतीफ़ या खबीर या ज़ल जलाली वल इकराम। या तालिब या गालिब या ज़ल जलाली वल इकराम। या फासिल या वासिल या ज़ल जलाली वल इकराम। या मुबीद या वदूद सुब्हानल्लाहिल अज़ीम। या आलिम या हाकिम सुब्हानल्लाहिल अज़ीम। या बईद या करीब सुब्हानल्लाहिल अज़ीम। या वकील या कफील सुब्हानल्लाहिल अज़ीम। या मुदब्बिर या शदीद सुब्हानल्लाहिल अज़ीम। या खालिक या बारि सुब्हानल्लाहिल अज़ीम। या जलील या जमील सुब्हानल्लाहिल अज़ीम। या ज़ाहिर या बातिन सुब्हानल्लाहिल अज़ीम। या हय्यु या क़य्यूम या वह्हाब या मुसब्बिबल अस्बाब। या बईद या क़रीब या वह्हाब या मुसब्बिबल अस्बाब। या जब्बार या मुतकब्बिर
يا وهاب يا مسبب الأسباب يا مدبر يا شديد يا وهاب يا مسبب الأسباب يا مصور يا مفيد يا وهاب يا مسبب الأسباب يا ملك يا قدوس يا وهاب يا مسبب الأسباب يا سلام يا مؤمن يا وهاب يا مسبب الأسباب يا حسيب يا بديع يا وهاب يا مسبب الأسباب حسبنا الله ونعم الوكيل حسبنا الله ونعم الوكيل لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد وهو على كل شيء قدير سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم رب اغفر لي سبحان ذي الجبروت والملكوت والكبرياء والعظمة لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد يحيي ويميت وهو على كل شيء قدير سبحان الله وبحمده عدد خلقه ورضاء نفسه وزنة عرشه ومداد كلماته الحمد لله الذي أطعمنا وسقانا وكفانا وآوانا فكم ممن لا كافي له ولا مؤوي الحمد لله حمدا كثيرا طيبا مباركا فيه غير مكفي ولا مودع ولا مستغنى عنه ربنا اللهم أنت ربي لا إله إلا أنت خلقتني وأنا عبدك وأنا على عهدك ووعدك ما استطعت أعوذ بك من شر ما صنعت أبوء لك بنعمتك علي وأبوء لك بذنبي فاغفر لي فإنه لا يغفر الذنوب إلا أنت اللهم أوسع علي في رزقي وامددني في عمري واجعلني ممن تنتصر به لدينك ولا تستبدل بي غيري الله ربي لا أشرك به شيئا
الله الله ربي لا أشرك به شيئا لا إله إلا الله الحليم الكريم سبحان الله رب العرش العظيم الحمد لله رب العالمين أسألك موجبات رحمتك وعزائم مغفرتك والغنيمة من كل بر والسلامة من كل إثم لا تدع لي ذنبا إلا غفرته ولا هما إلا فرجته ولا حاجة هي لك رضا إلا قضيتها يا أرحم الراحمين بسم الله مجريها ومرساها إن ربي لغفور رحيم وما قدر الله حق قدره والأرض جميعا قبضته يوم القيامة والسماوات مطويات بيمينه سبحانه وتعالى عما يشركون لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد وهو على كل شيء قدير آيبون تائبون عابدون ساجدون لربنا حامدون صدق الله وعده ونصر عبده وهزم الأحزاب وحده سبحان الله أبد الأبد سبحان الله الواحد الأحد سبحان الله الفرد الصمد سبحان الله الذي رفع السماوات بغير عمد المتفرد بلا صاحبة ولا ولد اللهم إن استغفاري إياك مع الأسرار لوم وتزكي الاستغفار مع معرفتي بسعة جودك ورحمتك عجز فكم تتجبب إلي يا رب وأنت الغني عني وكم أتبغض إليك وأنا الفقير إليك وإلى رحمتك فيا من وعد فوفى وأوعد فعفا اغفر لي خطاياي واعف وارحم وأنت خير الراحمين اللهم ارزقني من فضلك الواسع الحلال الطيب رزقا حلالا طيبا بلاغا للدنيا والآخرة يا حي يا قيوم برحمتك أستغيث يا حي يا قيوم برحمتك أستغيث حميم
تنزيل الكتاب من الله العزيز العليم غافر الذنب وقابل التوب شديد العقاب ذي الطول لا إله إلا هو إليه المصير فسبحان الله حين تمسون وحين تصبحون وله الحمد في السماوات والأرض وعشيا وحين تظهرون يخرج الحي من الميت ويخرج الميت من الحي ويحيي الأرض بعد موتها وكذلك تخرجون بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد يحيي ويميت وهو على كل شيء قدير أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له إلها واحدا أحدا صمدا لم يتخذ صاحبة ولا ولدا ولم يكن له كفوا أحد سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم ربنا واجعلنا مسلمين لك ومن ذريتنا أمة مسلمة لك وأرنا مناسكنا وتب علينا إنك أنت التواب الرحيم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار اللهم عافني في جسدي وعافني في بصري واجعله الوارث مني لا إله إلا الله الحليم الكريم سبحان الله رب العرش العظيم والحمد لله رب العالمين آمنت بالله صدق الله مولانا العظيم.